کوئی بیماری وغیرہ وی تاں ݙکھائی ہے، اوندے وی نال کافی بندیاں دے نقصان تھیندے پئن، تے ایں بارش نال وی کافی سارے نقصان تھیندے پئن۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں امید کراں میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرنا سٹارٹ۔ ولاگ ہے تاں اڄ ساݙا بڑا نقصان تھی ڳیا۔ ہک تاں بارش ہئی رات ساݙے کولوں کافی ساری۔ اس سائیڈ تے ݙیہدے پئے سو کھݙے وغیرہ، بھئی ہک ساݙی کوٹھی ہئی حالی تاں او وی ڈھہ ڳئی ہے۔ طبیعت تہاکوں ݙکھینے اپݨے ماحول دے حوالے نال۔ اس تے اے وچھے ݙیہدے پئے سو بالکل ہی کوئی داݨے وغیرہ نکلن تاں کھڑو بیک کیمرے نال ݙکھینے ہیں۔ اس سائیڈ تے ݙیکھو اے بالکل ہی بہت زیادہ ہی کوئی داݨے ہن پئے۔ ایکوں وی کافی سارے داݨے ہن۔ تاں ٻئی ساݙی ہک وچھی ہے پئی۔ ایکوں وی کافی سارے، اے سارا وچھا، ایکوں وی کافی سارے داݨے نکلے ہن۔ تاں ایکوں وی۔ اس سائیڈ توں پہلے تاں اساں سݨدے رہ ڳئے کہ ٻاہر بیماری ہے، ہݨ سارے خود ذاتی ایکوں ݙیکھو اتنے کافی ٻہوں زیادہ ہن پئے۔ تاں پیریں وغیرہ تے مطلب سمے وغیرہ سوڄ وی ہے لتیں تے۔ تاں ݙیکھو ایندا کوئی اگر تہاݙے کول کوئی دیسی نسخہ ہے تاں ساکوں کمنٹ اچ لازمی رائے ݙیسو ایندے بارے۔ تاں ٻیا ہک او وچھی ہے، اوکوں وی لڳن تقریباً ساݙے ترے ݙنگر ہن جنہاں کوں اس ٹائم اے بیماری دی علامت تھئی کھڑی ہے۔ ٻئی اے وچھی ہے، ایکوں ݙیکھو، ایکوں وی کافی سارے داݨے نے، ٹردی پئی ہے۔ ایندی وی کافی ساری سوڄ ہے، ایویں کوئی ساکوں کوئی ݙیسے نے نسخے وغیرہ، او اساں انہاں کوں کھوائن تاں کجھ اے ٹھیک تھی ڳئے۔ تاں ہݨ وی مزید اے ݙیکھو کافی ٻہوں زیادہ، ہݨ ݙیکھو اتنا مطلب نزدیک نال ݙیکھو کہ فل داݨے ہن، پورا تے پورا جسم دے اُتے جتنے وی ہن ٹوٹل داݨے ہی داݨے ہن۔ تاں ہݨ ڄلدے ہیں تہاکوں اپݨی جیڑھی ساݙا مکان ڈھٹھے تہاکوں اوندا ویو وغیرہ ݙکھینے ہیں۔ اس سائیڈ دے اُتے او جیڑھی کوٹھی ڈھٹھی ہے، پہلے ہک کندھ ڈھٹھی ہے اس سائیڈ والی، تاں ولا مطلب ہے کہ اتوں چھت ڈھٹھی ہے۔ اس سائیڈ تے ہئی، اُݙو وی مطلب فل ہئی، او زیادہ مکان دے برابر ہے، او سائیڈ ہی ڈھہ ڳئی ہے۔ تاں ہݨ تہاکوں اے ݙکھینے ہیں، ہئی مطلب کچی چھت دے اُتے ٹی آر گاڈر چڑھیا۔ تاں اے وی رات بارش آئی ہے، تاں اوندی وجہ نال ڈھہ ڳئی ہے۔ ساݙے کول تاں بارش تقریباً 20، 25 ݙینہہ تھی ڳئن، بہت زیادہ بارش آندی کھڑی ہے۔ ݙو ݙینہہ صبر تھیندے، تریجھے ݙینہہ بعد بارش آ ویندی ہے۔ تاں ہݨ تہاکوں ڄلدے ہیں اندر دا ویو ݙکھینے ہیں۔ تاں اے سائیڈ تہاکوں ݙکھائی سے سارا سامان سارا پیا ہے، او وی کافی سارا نقصان تھی ڳیا، داݨے وغیرہ پئے ہن۔ تاں ایں سائیڈ تے ڈرم کوں لڳے، ڈرم وی ݙنگا تھی ڳیا داݨے والا۔ اے ہئی وے چھت۔ اس سائیڈ اتھاں سامان وغیرہ پیا ہئی تھیا۔ اس سائیڈ تے داݨے وغیرہ پئے ہن تھے۔ ٻیا وی منجے وغیرہ سامان کافی سارا پیا ہئی تھا، جیڑھا مطلب ترٹ بھنیج وی ڳئے۔ سامان ہݨ کجھ ٻاہر اساں کڈھ گھدا، جس ٹائم ڈھاہݨ لڳی ہے جلدی جلدی، جتنا ساݙے کول کڈھیج ہے۔ ٻیا ٹی آر وغیرہ سارے ݙنگے تھی ڳئے۔ اے ایندے وچ اساں اڳ وغیرہ ٻلیندے ہاسے کوٹھی اچ۔ ہݨ تاں ساکوں اے دوبارہ بݨاوݨی پوسی، کیونکہ اے تاں ترٹ ڳئی۔ کیونکہ اڄ کل کم کوئی وی ہے، مہنگائی دا دور ہے، کم کرݨ ٻہوں مشکل تھی ڳیا۔ اتنی مہنگائی دے وچ بندہ گھر دا سیٹ اپ کرے یا ٻاہر مطلب کوئی نقصان وغیرہ دا بندہ اوندا کم وغیرہ کرے۔ تاں اے ٹی آر فل ݙنگے تھی ڳئے نے، گاڈر ہئی۔ اے کندھ ݙیکھو، اے ڈھہ ڳئی ہے۔ اے سائیڈ تے وی، اے وی ترٹ ڳئی ہے یکی۔ تاں ہݨ اساں ایکوں مزید تلے سٹینے تاکہ ولا کسے دے اُتے نہ آوے۔ تاں ایکوں سٹینے، ایندے چ سامان وغیرہ کڈھدے ہیں۔ ایسے بارش دی وجہ نال اے مطلب نقصان تھئے۔ پہلے وی کافی سارا، اے نہیں کہ سارا نہیں، کافی بندیاں دے نقصان تھیندے پئن ایں ٹاپک تے۔ مطلب جس ٹائم جݙݨ دی بارش شروع تھئی ہے نا، کہیں دے مکان ڈھہ ڳئے، کہیں دی کوئی چیز ڈھہ ڳئی ہے، کہیں دے سراں ڈھہ ڳئے، کہیں دے چھپر وغیرہ ڈھہ ڳئے، کہیں دی چار دیواری ڈھہ ڳئی ہے۔ تاں میݙے علاقے دے وچ ہی کافی سارا نقصان تھئے۔ تاں اڄ اے سارا اپݨا ذاتی نقصان تھئے۔ سارا تہاکوں ویو وغیرہ ݙکھائے سے۔ او بیماری وغیرہ وی تاں ݙکھائی ہے، اوندے وی نال کافی بندے دے نقصان تھیندے پئے، تے ایں بارش نال وی کافی سارے نقصان تھیندے پئے۔ تے اتھے اینڈ کرن ہے۔ تاں ساکوں بیماری دے لحاظ نال لازمی کمنٹ اچ رائے ݙیسو، تاں اساں کیا علاج کروں اپݨے جانوراں واسطے، کیا انہاں دے مطلب ہے کہ کوئی دوائی یا کوئی دیسی ٹوݨا وغیرہ، ساکوں لازمی کمنٹ ݙسیسو، جیں بھائی کوں پتہ ہووے۔